نبی خواجہ اولاد علی خواجہ حسنین کے گلشن ہو زہرا کی کلی خواجہ ہاتھوں میں تمہارے ہو منشاء ولی خواجہ حسنین کے گلشن ہو زہرا کی کلی خواجہ بگڑی کے بنانے میں کیوں دیر لگی خواجہ بگڑی کے بنانے میں کیوں دیر لگی خواجہ بگڑی کے بنانے میں کیوں دیر لگی خواجہ دن رات بناتے ہو کھوٹی کو کھری خواجہ دیوڑی پہ تیرے کس کی جھولی نہ بھری خواجہ دن رات بناتے ہو کھوٹی کو کھری خواجہ دیوڑی پہ تیرے کس کی جھولی نہ بھری خواجہ برگشت نصیبوں کی تقدیر پھری خواجہ آنکھیں میری اب تک گئے چوکھٹ پہ دھری خواجہ بگڑی کے بنانے میں کیوں دیر لگی خواجہ آنکھیں میری اب تک گئے چوکھٹ پہ دھری خواجہ بگڑی کے بنانے میں کیوں دیر لگی خواجہ اے آل نبی خواجہ اولاد علی خواجہ حسنین کے گلشن ہو زہرا کی کلی خواجہ ہاتھوں میں تمہارے ہو منشاء ولی خواجہ حسنین کے گلشن ہو زہرا کی کلی خواجہ بگڑی کے بنانے میں کیوں دیر لگی خواجہ بگڑی کے بنانے میں کیوں دیر لگی خواجہ بگڑی کے بنانے میں کیوں دیر لگی خواجہ بھر لیتے گئے اس دل پر جھولی کو سبھی خواجہ محروم نہیں جاتا کوئی بھی کبھی خواجہ بھر لیتے گئے اس دل پر جھولی کو سبھی خواجہ محروم نہیں جاتا کوئی بھی کبھی خواجہ لے لوں گا میں منہ مانگا چوکھٹ پہ ابھی خواجہ اٹھے گا تو اٹھے گا سر میرا جبھی خواجہ بگڑی کے بنانے میں کیوں دیر لگی خواجہ اٹھے گا تو اٹھے گا سر میرا جبھی خواجہ بگڑی کے بنانے میں کیوں دیر لگی خواجہ اے آل نبی خواجہ اولاد علی خواجہ حسنین کے گلشن ہو زہرا کی کلی خواجہ ہاتھوں میں تمہارے ہو منشاء ولی خواجہ حسنین کے گلشن ہو زہرا کی کلی خواجہ بگڑی کے بنانے میں کیوں دیر لگی خواجہ بگڑی کے بنانے میں کیوں دیر لگی خواجہ بگڑی کے بنانے میں کیوں دیر لگی خواجہ کیا شان تمہاری ہے اللہ غنی خواجہ دنیا کے دھنی خواجہ عقبا کے دھنی خواجہ کیا شان تمہاری ہے اللہ غنی خواجہ دنیا کے دھنی خواجہ عقبا کے دھنی خواجہ ذرے کو بناتے ہو لال یمنی خواجہ کیا بات ہے جو اب تک میری نہ بنی خواجہ بگڑی کے بنانے میں کیوں دیر لگی خواجہ کیا بات ہے جو اب تک میری نہ بنی خواجہ بگڑی کے بنانے میں کیوں دیر لگی خواجہ اے آل نبی خواجہ اولاد علی خواجہ حسنین کے گلشن ہو زہرا کی کلی خواجہ ہاتھوں میں تمہارے ہو منشاء ولی خواجہ حسنین کے گلشن ہو زہرا کی کلی خواجہ بگڑی کے بنانے میں کیوں دیر لگی خواجہ بگڑی کے بنانے میں کیوں دیر لگی خواجہ بگڑی کے بنانے میں کیوں دیر لگی خواجہ کس شان سے محفل کی رونق ہو سجی خواجہ ناشاد کی جاتی ہے دن رات غمی خواجہ کس شان سے محفل کی رونق ہو سجی خواجہ ناشاد کی جاتی ہے دن رات غمی خواجہ دیکھو ذرا سید کی آنکھوں کی نمی خواجہ کس چیز کی آخر ہے اس در پہ کمی خواجہ بگڑی کے بنانے میں کیوں دیر لگی خواجہ کس چیز کی آخر ہے اس در پہ کمی خواجہ بگڑی کے بنانے میں کیوں
کیوں دیر لگی خواجہ؟ اے آل نبی خواجہ، اولاد علی خواجہ، حسنین کے گلشن ہو، زہرا کی کلی خواجہ، ہاتھوں میں تمہارے وہ منشائے ولی خواجہ، حسنین کے گلشن ہو، زہرا کی کلی خواجہ، بگڑی کے بنانے میں کیوں دیر لگی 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 خواجہ۔